يا واتساب جايز، صباح الخير. نتمنى الا كنتو كتشوفوا هذا الفيديو الصباح تكونوا صبحتوا بخير وعلى خير، ونتمنى الا كنتو كتشوفوه في العشيه تكونوا مسيتوا بخير وعلى خير ان شاء الله. صباح لي ما بديتش نحط فيديو من البلاصه اللي نعست صراحه في الزربان. Today I'm so excited. انا متحمس بزاف واخا الجو ما محمسنيش، في شويه ديال الرياح عليك اللهم بارك. اليوم نهار اخر ان شاء الله، مع تجربه اخرى الا كتب الله. عندي واحد 50 كيلومتر تقريبا ديال البداله، و50 على ما قالوا غادي نوصلوا لواحد ناسيونال بارك، محمية وطنية. هو على ما قال لك they doesn't allow anyone to cycle there. You have to take a lift from the first gate to the last point in the park, because they have some big animals like for example lion. They will chow you. هذه قصيونة ان شاء الله. الله يدير شي ساعة رواد 50 نشوفوا داك البارك كي داير وكيفاش، ومعاه من غنمشيو. هذا الا ما خلاونا نبيداليو راه تجربة اخرى هادي. يا الله سخر الله. كنهز زقزقة العصافير صافي داخل. شوف خاف مطر. يا سلام يا سلام. واحد سقيت كنطلع دابا، كاين الجبال بزاف شويه الحمد لله، كاين هي الطلوعات. لا ضرب تقريبا 28 كيلومتر قد ساعة و35 دقيقة. كاين اغلبها تقريبا طلاعي، يا على ما قالوا 50 كيلومتر غنوصل للناسيونال بارك. ديك الساعة نشوفو واش غادي يقولوا، واش نقدروا ندوزو بالبيكالا ولا لا. دير شي تا الجو يا سلام. مشات الشتيوه، طاحت واحد شويه ديال الشتيوه الصراحه الصباح، زقنا واحد شويه لكن هانيه صراحه. شوف مناظر ولا اروع. موزونغو اسانتي على هذا كنقول موزونغو زعما راه الابيض هذا كيموتوا بالضحك. كلشي كيبتسم ما شاء الله. اللهم بارك على ارض الجنه. والله العظيم الا داكشي عندهم زوين ما شاء الله. 41 كيلومتر باي اور. كيصايبوا شي حاجه هادو هنايا. وصلت لواحد طاون، ما عرفت علاش هاد الرماي كامل واقفين هنا وداكشي بالمقلوب. ما قشعت حتى وزه الصراحه. المهم هادي الدخله تاع واحد البارك ما بقى لينا والو، ولكن دخلها مال البوليس مال هاد الرماي كاع واقفين هنا.
الصراحة ما خصهمش يوقفوا لنا الرماي، حيت راه إلا ما ما خلاونا ندوزو غيخصنا نرمو باش نقطعو. ها هو هذا كان كيسخنو باش يخرج. يا it's come a little bit. Yeah, it's just to here. Turn it a little bit. Yeah, it's coming a little bit. Yeah, we managed to fix it. I was fighting with it yesterday. Yeah, and today I managed to fix it. Alhamdulillah. This one is for this. No. Yes. Put it inside. Come. Nice. This one. Good. And we lift with another one. Where is that one we did? We remove? Just one more. Ah, it is. Yeah, that one. That one is. Where do they fit for this? Maybe no in the top. Yeah, we managed to fix it, alhamdulillah. Thank you so much, brother. Thank you. Boss, cheese. Yeah. It was a big problem. Come here. Anauliza hiyo rungu ni ya nini? Hii ni mtu wa mpingo nani? Ebon tree. Wa kufanyia kazi gani? Hii ni kwa ajili ya kulisha. Yaani ndio silaha ya kwanza inayotoka mapema kuzuia kitu kikiwa mbali. Okay. Yaani ile What? He use it for you say silah. Silah. Silah is like to like beat people. People. To beat people, to beat animals. Yes. And the knife? Knife? kisu kwa ajili So. Cut. You are dangerous, man. Police, no problem. But it's only for defense. Yes. Just for fence. For defense. Wow. And the police, they don't say anything? Don't say anything. That's good. In Morocco, no. Morocco, you have that one? Yes. Police take you to the jail. Yeah. Morocco, not that. Yeah. Morocco hamna Masai. No Masai, no. No Masai. Yeah. Wow, very, very. Subhanallah, اليوم في مكسبين الله الرزق. I'm doing just video to tell people, how I was just passing, looking how to fix my bike, and we are eating lunch now. Subhanallah. فين مكسب لك الله الرزق غادي تلقاه، غادي يجي يوتل عندك باش انت قاعد This is maize with cassava. And what you call this? This Is it a dry flour or just beans. Beans. The beans leaves. You get them from the bush or you plant them? No. We plant them. Okay.
That one is beans. This is beans, yes. This is beans. And these are the leaves. Yeah. So, I eat them many times, but I don't so you know. eat both. Yeah. كنت جا دايز سبحان الله ويبان لي هذا المحل هذا اللي كيصايبوا داكشي ديال الطوموبيلات هنايا، وانا كنتهرس ليا بورت باكاج، ماشي بورت باكاج اللي تهرس فيه صراحه واحد الطرف، ولكن تهرسوا دوك الكوليات اللي كيشدوا كيصفوه مع الكادر هما اللي تهرسوا ليا صافي. وانا نقول حاني نوقف عندهم ونشوف على الله ولا وعسى يكون عندهم شي حاجه باش يعاونوني. سبحان الله. المهم الحمد لله وقفت وتلاقيت مع ناس زوينين اللي حنا غادي نديرو صافي. يو ار جوين اوكي ثانكس اسانتي سانا ثانك يو سو ماتش براذر جزاك الله. صافي قال لي غنديرو لي في جهتنا. المهم الحمد لله بعد وحده التصايبات لا كونت سبحان الله عاونوني الله يسهل عليهم، بركنا عليها بالنار وجبد لي هاد الجبل حتى تحلات الحمد لله. وسميتو هذا الثانيه الحاجه الثانيه اللي بعد وتغديت معاهم بعد الحمد لله وخدينا واحد التجربه ديال المصاي. ثاني ولينا كنتسناو البورت باكاج ان شاء الله عليك يا مولانا يسخر وصافي يتقطع عليك يا مولانا. هادشي اللي كنتمناو من الله.